اوچت لری مقام زمونگا پیرر چی سیب اوچت لری مقام زمونگا پیرر چی سیب قابل دا احترام زمونگا پیرر چی سیب قابل دا احترام زمونگا پیرر چی سیب اوچت لری مقام زمونگا پیرر سے قابل دا احترام زمونگا پیرر سے قابل دا احترام زمونگا پیرر سے لری فقیر آباد کی عجیب میں خانہ چی سوک ہم ور داخل شی تری جوڑ شی دیوانا چی سوک ہم ور داخل شی تری جوڑ شی دیوانا لاری عجیب جان زمونگا پیرر چی سے لاری عجیب جان زمونگا پیرر چی سے قابل دا احترام زمونگا پیرر چی سے قابل دا احترام زمونگا پیرر چی سے اوچت لری مقام زمونگا پیرر چی سے قابل دا احترام زمونگا پیرر چی سے قابل دا احترام زمونگا پیرر چی سے چی سوک ورلا راغلی دی ڈاکی جولی تلی سبحان اللہ زمونگ دا مرشد جانا چی یو نظر والی زمونگ دا مرشد جانا چی یو نظر والی کامیاب دی گام پا گام زمونگ دا پیرر چی سے کامیاب دی گام پا گام زمونگا پیرر چی سے قابل دا احترام زمونگا پیرر چی سے قابل دا احترام زمونگا پیرر چی سے اوچت لری مقام زمونگا پیرر چی سے قابل دا احترام زمونگا پیرر چی سے قابل دا احترام زمونگا پیرر چی سے دا پاک اللہ پر ذکر تر اولار زبان پابن شئی پر سنتو لہاشمی جانا پابن شئی پر سنتو لہاشمی جانا ورکی دغا پیغام زمونگا پیرر چی سے ورکی دغا پیغام زمونگا پیرر چی سے قابل دا احترام زمونگا پیرر چی سے قابل دا احترام زمونگا پیرر چی سے اوچت لری مقام زمونگا پیرر چی سے قابل دا احترام زمونگا پیرر چی سے قابل دا احترام زمونگا پیرر چی سے باب دا تصوف کی امام ربانی دے سبحان اللہ نعمان ابن ثابت سے چغوارا طبیعی دے نعمان ابن ثابت سے چغوارا طبیعی دے لری ہر یو امام زمونگا پیرر چی سے لری ہر یو امام زمونگا پیرر چی سے قابل دا احترام زمونگا پیرر چی سے قابل دا احترام زمونگا پیرر چی سے اوچت لری مقام زمونگا پیرر چی سے اوچت لری مقام زمونگا پیرر چی سے قابل دا احترام
زمونگا پیررچی سے قابل دا احترام زمونگا پیررچی سے پیررچی مبارک و زمون پیران سبحان اللہ ہمیشہ وہ نظر کی لوی تاثیرا بے شکا چی پابند شریعتهم طریقتون سبحان اللہ بل پیدا بنشدا سی بے نظیرا سوک چی ہوں ورنرا غلی پی خلاص بے شکا بدل کرے پا دعائی دے تقدیرا پکتو بدرتا دا سیخکار دلو سبحان اللہ دا ہاشم سمنگانی صاحب تصویرا پکتو بدرتا دا سیخکار دلو دا ہاشم سمنگانی صاحب تصویرا سبحان اللہ ہر منکر باورلا کلچ ہم راغلو شکا سعادت بی نصیب شو دا اسیرا بے شکا بے شکا توجہ بی پزڑ باند اثر کرو سبحان اللہ لکا سنگ چی اوزیخ کار پسی تیرا توجہ بی پزڑ باند اثر کرو لکا سنگ چی اوزیخ کار پسی تیرا اے شہاب زلکدن کی دی نصیب شاہ آمین سبحان دا اللہ مرشد دا معمولات و خطعبیرا اے شہاب زلکدن کی دی نصیب شاہ دا مرشد دا معمولات و خطابیرا اوچت لاری مقام زامونگا پیرر چیسے اوچت لاری مقام زامونگا پیرر چیسے قابل دا احترام زامونگا پیرر چیسے قابل دا احترام زامونگا پیرر چیسے عاشق و پایارانو نن زکات مقبولا مقام ورعات و شوید فانا في الرسول مقام ورعات و شوید فانا في الرسول ویتل دی پر اسلام زمونگا پیرر چیسے ویتل دی پر اسلام زمونگا پیرر چیسے قابل دا احترام زمونگا پیرر چیسے قابل دا احترام زمونگا پیرر چیسے اوچت لاری مقام زمونگا پیرر چیسے قابل دا احترام زمونگا پیرر چیسے قابل دا احترام زمونگا پیرر چیسے شہاب الدین سے فی وی زلگی بہر آنا بے شکا چی او پی جنی سوکا خواجہ سیف الرحمن رحمہ اللہ چی او پی جنی سوکا خواجہ سیف الرحمن چی سوک جوڑ شیخ غلام زمونگا پیرر چیسے چی سوک جوڑ شیخ غلام زمونگا پیرر چیسے قابل دا احترام زمونگا پیرر چیسے قابل دا احترام زمونگا پیرر چیسے اوچت لاری مقام زمونگا پیرر چیسے اوچت لاری مقام
پیررچی سے قابل دا احترام زمونگا پیررچی سے قابل دا احترام زمونگا پیررچی سے قابل دا احترام زمونگا پیررچی سے سبحان اللہ